اگر شمئے دعا و فریاد مہ بوتین، شما زانتت کہ شمئے حال و بود و عاقبت چی۔ قل ما یعبأ بکم ربی، ہچ پرواہی نیست منی ربا را شمئے بابتا، لولا دعاؤکم، اگر شمئے ہمے دعا و زار و فریاد مہ بوتین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانی تہا اے دریں دانک ہم ہستیں کہ اللہ رب العزت اے جہان نظام ءَ مکمل تا آ وقت تباہ نہ کنت کہ اے زمین سرا یک مردمی ہم کہ ہستن گوشی اللہ، اللہ، اللہ۔ یعنی اللہ منوک، اللہ عبادت کنوک۔ تا وقتی کہ اے زمین سرا یک نفری ہم کہ ببیت اللہ عبادت کنوک، تا آ دمان انگا اللہ رب العزت کائنات نظام نہ پتائی تو دور نہ دا یک کرے۔ نو فرمان کہ اے اللہ مہربانی نو شما دعایاں، بلے نو شما چی کو؟ فقد کذبتم، او مشرک، او مکہ مشرکی، او مشرکانی گل و گروہ جماعت کش و گورے قبیلہ، یعنی شما ہم، شما طائف مردم، شما ہوازن، شما کش و گورے ایدگی نجد و حجازی مردم، شما مدینہ منورہ مردم، شما تمامیناں چی کو؟ فقد کذبتم۔ شما اللہ رسول دروگ بند قرار دات۔ شما اللہ کلام نعوذ باللہ دروگی قرار دات۔ گڑا چی بی؟ فسوف یکون لزاما۔ دیر نہ بیت کہ ہمے دروگ کہ شما اللہ طرف نسبت دات و ہمے انکار و نہ منگی کہ شما اللہ و اللہ نظام و کلام بابت و اللہ شریعت و اللہ دین بابت و اللہ رسول و پیغمبرانی بابت کہ شما زو، ہمے شمئے انکار شمئے گٹا لوپ بیت۔ فسوف یکون لزاما۔ چہ جنگ بوت یا امن، شمارا اشی قیمت و اشی بہا دیگ کپیت۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں حیات طیبہ یا کہ گوں وتی اولی کلمہ لا الہ الا اللہ توار و دعوتا تا 13 سال مدینہ منورہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا ایمان آروک و آئی ہمراہی قبول کنوکاں بگرت تا ہجرت و تا کہ فتح مکہ۔ چی چی بوتا؟ اگر چارگ ببنت، اے جنگ، اے دعوی، اے درا سوف یکون لزاما تہا کائیں۔ پدا حضرات خلفاء راشدین رضوان اللہ علیہم اجمعین، سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ عظمت و ہمت کہ آئی اے دین اے تعمیر و عمارت آرا کہ دشمن پہ وتی مننا نعوذ باللہ پروشت و ویران کو۔ صدیق اکبر ہما پیم کہ ہستت، رستت، ہما وڑ جوڑ کرت و داشت و دات امت آرا۔ فاروق اعظم چی کو؟ سیدنا عثمان ذی النورین رضی اللہ عنہما ءِ دور پدا فتوحات، کشادگی، پراہی، قیصر و کسرا ءِ نابودی، اے دگہ دنیا ءِ تمام مشرکیں طاقتانی ہر منکر و مشرکی ءِ سر پہ خاکاں کپت۔ دنیا ءِ چپ و چاگردانی تہا ہر کجا کہ مزنیں شہدر ہستتاں پہ قوم و قبائل و پہ ملک و علاقہ درا پچ بوتاں پہ اسلام و اسلام ءِ توار و دعوت ءَ و ہما راج و قومانی کہ اسلام ءِ طرف آئے۔ ہمے فسوف یکون لزاما۔ و ہر دور و زمانگ ءَ اللہ رب العزت ءِ حکم پہ امت ءَ ہمیش کہ آ اقوام و قبیلہ یاں کہ اللہ ءِ نظام و قانون و دین زرت، آیانا مبارک، آیاں کہ نہ زرت و جنگ ءِ راہش گچین کرت، فسوف یکون لزاما۔ اے جنگ و اے اللہ ءِ دین ءِ قبول نہ کنگ و آئی دیما اوشتگ و آئی جنگ ءِ راہ گچین کنگ، اے اشکن گٹا لوپ بی۔ ادا کس ملک و علاقہ نگی، درہا تباہ و برباد بنت و عاقبت ہما کساں کہ گوں اللہ نیک بوتگاں تو اللہ ءِ نظام و راہ و قانونش زرتا و شتگاں، کٹ و سوب پہ ہمایان بی۔ اے اللہ ءِ فیصلہ ایں و اگر نوبت پہ جنگا کیتیں، اے جنگا ہم ہما مردم کٹن۔ اگر میدان بے جنگا اللہ ءِ دین ءِ بیرک ءِ برزدارگ ءَ بی، اے ہم ہمے اہل ایمان ءِ دستا کیت۔ پہ کفر ءَ، پہ اہل کفر ءَ فسوف یکون لزاما قطعی فیصلہ ایں اللہ ءِ۔ اہل ایمان ءَ را وتی ذمہ داری، وتی فرض ادا کنگ لوٹ۔ اے کوتاہ نہ بو، کار برابر۔ اگر اے کوتاہ بو، گڑا اولی چپانٹ ہمشرا لگی تو رندا ایدگہ قوم قبیلہ۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.